السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں سارے یار دوست احباب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا ولاگ، پیارا جیہا ولیج لائف دا کر کے شروع۔ پکھے تلے تھوڑا بھرا کھڑے تے، لیکن گرمی دی شدت ول وی ٻہوں زیادہ ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، خوبصورت جیہا روم توں سٹارٹ کیتے ولاگ، پیارا جیہا اور محبتاں بھرا خوبصورت جیہاں انجوائے کرݨے۔ تے ویڈیو سکپ نہیں کرݨی، راہوݨا نال نال ہے۔ تے جتنی جتنی یار دوست احباب سنگت نویں نویں آئی ہے ساݙے چینل تے، مریسو چینل جلد جلدی سبسکرائب۔ خوبصورت جیہا ولیج لائف دا پیارا جیہا، لو you to تھی ڳیا۔ سرائیکی وسیب، بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے والا سپیشل پرسن۔ جلدی جلدی کوں لائک سبسکرائب کرݨے۔ چل کے تہاکوں ٻاہر وزٹ کرویسوں پیارا جیہا اور خوبصورت جیہا۔ تے واچنگ the problem چلدا پئے، واچ پورا کرݨے، مہربانی ہوسی تہہ دل دیاں گہرائیاں توں۔ صبح صبح the time تے ناشتہ نوشتہ کر کے تے ریڈی شیڈی ہو ڳئے تہاݙا بھرا۔ فیس بک پیج تے ویڈیو پہنچدی پئی ہے تاں اوکوں وی فالو کریسو، محبتاں ونڈݨیاں۔ تے ٻاہر گرمی ٻہوں زیادہ ہے تے چل کے تہاکوں انجوائے کرویسوں۔ کھوکھے تے وی چلدے ہیں، روزی روٹی وی کرینے ہیں اور اپݨا ولاگ وی بݨیسوں، تہاکوں وی نال دلچسپی کراوݨی ہے۔ خوبصورت جیہاں چیزاں توں ولاگ سٹارٹ کیتا ہے اور اللہ پاک کامیاب تے رحمتاں دے نال نال ساکوں ٹوری رکھے۔ اوکے سنگت، تے باقی میں ویڈیو سکپ نہیں کرݨی۔ راہسو نال نال ویڈیو دے، محبتاں ونڈاوݨیاں جتنیاں وی تھی سڳدیاں۔ پیارا جیہا کمنٹ کرݨا، پیاری جیہی رائے ݙیوݨی ہے کہ بھائی جان تہاݙا ولاگ صحیح آندا پیا کہ صحیح نہیں آندا پیا۔ اوکے سنگت، فیس بک پیج تے تے لوگ محبتاں ݙیندے پئن تے یوٹیوب تے وی محبتاں ݙتیاں کرو سنگت۔ اوکے، تے لو you to تھی ڳیا ڈھیر سارا۔ تے ایویں نال جڑے راہوݨے، ویڈیو ساݙی سکپ کائنی کرݨی۔ ماشاءاللہ سورت توں ولاگ سٹارٹ کیتے اللہ پاک دے حکم نال تے کامیابی دے صدقے نال پکھے دے ہوئے تے کامیاب اللہ پاک ساکوں کریسی۔ ٹھیک ہے سنگت، اپݨے بھرا سپیشل پرسن کوں لائک، سبسکرائب، فالو، شیئر کرݨا بھلݨا نہیں۔ محبتاں ونڈاوݨے، ونڈیندے راہسو، ونڈاوݨیاں ہن تے نال نال ہی راہوݨے، ٹھیک ہے۔ تے باقی چلدے ہیں ٻاہر، چل کے تہاکوں پیارا جیہا انجوائے کروینے اور پیارا جیہا ماحول ݙکھیسوں۔ کمرے دے وچ گرمی اتنی ہے کہ حد توں زیادہ، پکھا وی چلدا کھڑا ہے، لیکن ول وی گرمی ہے سنگت، کجھ نہیں کر سڳدے۔ چلو ٻاہر۔ اچھا ویور، ماشاءاللہ اپݨے غریب خانے دے ٻاہر پہنچ آیا سے۔ چند ہک آئٹم آ ڳئے تے باقی کافی آئٹم خالی پئن تھے۔ تے باقی ٻاہر دی صبح صبح دا نظارہ اے ہے۔ صبح دا نہیں، ٹائم تاں 10 دا تھیندا پئے، لیکن چلو بٹ will وی کوئی نہیں۔ کافی ٹائم بعد تہاکوں نظارہ سین ݙیکھݨ کوں ملدا پئے ساݙے گاؤں دا، کیونکہ بارش ہے نا، بارش آوݨ دے نال نال سنگت اے ماحول تھی ڳئے۔ ساݙے درخت خوبصورتی دوبارہ بحال تھی ڳئی ہے اور پیارا جیہا موسم تھی ڳئے تے پیارا پیارا ویو تھی ڳئے۔ بارش آوݨ نال گرمی تاں ٻہوں زیادہ تھی ڳئی ہے، لیکن ول وی نہ کجھ موسم بہتر ہے۔ خوبصورتی دے نال نال چار چندر دے نال نال لڳ ڳئے ہن۔ تے ساکوں استاد ہوری بڑے خوش تھی کے ݙیہدے پئن کہ سلیم کیا آہدا کھڑے۔ استاد ہوراں کوں نہیں پتہ نا کہ سلیم صاحب دا یوٹیوب چینل وی ہے۔ تے باقی ایݙے ماشاءاللہ اپڈیٹ ساری اے ہے۔ تے ایݙے شٹرنگ دا کم جاری ہے، چیک کرو کیا بات۔ مستری، اڄ کیا وار ہے؟ کیا وار ہے؟ اڄ جمعرات ہے۔ اڄ مستری ہن لیکن کل کائنا ہوسن۔ اڄ دی اپڈیٹ اے ہے کہ اتھے مستری ہن پئے تے چوک دی اپڈیٹ بالکل سنسان ایریا ہے۔ چند ہک آدمی ودن تے باقی آدمی ستے ہوئے ہن۔ اٹاں شٹاں آئیاں ہوئیاں ہن، فل ماحول بݨا ہویا خوبصورتی دا نال نال پیارا پیارا ویو تے پیارا پیارا گرین گرین خوبصورتی دا نظارے۔ تے باقی بھرا نال ایویں جڑے رہیا کرو، سپورٹ کریندے رہیا کرو۔ کوئی غلطیاں کوتاہیاں ہوون تاں معذرت کریندے ہونے دلوں۔ تہاݙا بھرا سپیشل پرسن ہے، اپݨی محنت کریندا پئے، اپݨا کنٹینٹ کریٹ کریندے ہیں اور اپݨا ولاگ بݨیندے ہیں، اپݨی جیب وچ وی ہر شے لڳدی پئی ہے۔ جدوں اللہ پاک ݙیسی ول شکر ادا کریسوں۔ تے باقی مزید محبتاں کرو، پیارے پیارے ولاگ دے نال نال رہیا کرو، سپورٹ کیتی کرو۔ ماڑا تہاݙا بھرا ہے، ہر چیزاں ویچ کے یوٹیوب دا شوق پورا تھیندا پئے۔ کیا بات ہے، امان ویڑا اللہ مجھا ملنگ ہے۔ باقی اللہ دیاں نعمتاں دے شکر ادا کرینے ہیں۔ دعا کیتی کرو، ویڈیو ساݙی واچ کیتی کرو۔ واچ the problem ہے، ٻیا کوئی پرابلم نہیں، کیونکہ ٹائم پورا تھی ویسی، محبتاں بھرا کجھ نہ کجھ فائدہ تھیوݨ لڳ ویسی اللہ دے حکم نال۔ تے باقی لو you to تھی ڳیا، راہسو نال نال، ویڈیو سکپ نہیں کریندے۔ آپاں ہݨ اڳلا ماحول تہاکوں ٻاہر دا ݙکھیسوں، اتھے اوکے ہو ڳیا، باقی ہݨ اڳلا ٻاہر دا سنگت۔ اچھا ویور، ماشاءاللہ اڳاں ٹریول کر کے تے اساں اپݨا دکان توں اڳاں چلے آئے سے گورنمنٹ اپݨے پیارے جیہے خوبصورت جیہے ماحول دے اندر۔ اتھاں فٹ بال تھیندی پئی ہے، گھندی کھیݙدے پئے ہن تے عوام بڑی مست ودی ہے اتھاں۔ تے میں آکھے می کہ ماشاءاللہ تہاکوں ماحول ݙکھیسوں پیارا پیارا۔ تے باقی ہݨ تساں نال ایویں جڑے رہو تے ویڈیو واچ کرݨی ہے، محبتاں ونڈݨیاں ہن تے تہاکوں پیارے جیہے انجوائمنٹ کرینے تے میں چس چوارو تہاکوں سرائیکی کلچر دی۔ Welcome back viewer, کافی دیر توں بعد، یعنی کہ اس سائیڈ توں اندازہ لا لو، سورج ایݙوں آئی تے ہݨ سورج ایݙوں آ چکا ہے۔ اے اندازہ لا گھدے وے نا، اساں اتنی دیر توں بعد ولا تہاݙے بھرا واپسی آ ڳئے ہن۔ خوبصورت جے ولاگ دے نال نال اساں ماشاءاللہ ٹریول کر کے ڳئے سے موٹر سائیکل تے، دوست وی، میں وی، تے ساݙے نال ساݙا بیبی ہے چھوٹا جیہا خوبصورت جیہا، تے او نا اتھے ونڄ کے ساݙے نال رووݨ پے ڳئے۔ چلو جس ٹائم رووݨ پے ڳئے اساں کہ ہݨے چپ کر ویسی، ہݨے چپ کر ویسی، لیکن ساݙے بیبی نے چپ نہیں کیتی۔ مجبوراً ساکوں واپسی آوݨا پے ڳیا۔ اساں آ ڳئے واپسی اپݨے کھوکھے تے۔ اساں اپݨا ولاگ کمپلیٹ اتھے نہیں کر سڳے، لیکن چلو کوئی ڳالھ نہیں، مزید اتھے آ ڳئے سے۔ ہݨ ولاگ وی کمپلیٹ کریسوں، محبتاں وی ونڈیسوں، تہاݙا پیارا پیارا ویڈیو واچ وی تساں کرنی ہے، خوبصورت جی انجوائے وی کرنے ساݙے سرائیکی ولاگ دے۔ اور پیارا جیہا گول گپے والا بھائی آندا پیا بلال بھائی، تہاکوں گول گپے وی ݙکھینے تے مستری ماشاءاللہ چھٹی کر کے چلے ڳئے۔ اڄ جمعہ رات ہے، جمعہ رات گھندے تے او ڳئے اپݨے اپݨے گھر، او چلے ڳئے گھر۔ تے باقی ہݨ آپاں اتھے محبتاں ونڈیسوں، او تیری خیر۔ بلال بھائی کول تاں کوئی کسٹمر آ ڳئے، اتھے پیچھے سٹاپ تھی ڳئے۔ چلو بٹ کوئی ڳالھ نہیں، باقی ماشاءاللہ محبتاں ونڈو، لڳے رہو تے انجوائے کرویسوں تہاکوں۔ اے ساݙا ماشاءاللہ فالوور ہے، ٹک ٹاک تے ویڈیو ݙیہدا ہوندے تے یوٹیوب تے وی سبسکرائب کرنے ہیں، ٹھیک ہے۔ تے باقی ماشاءاللہ ایویں محبتاں ونڈݨیاں ہن۔ سب یار دوست سنگت ساتھ رل کے واچ ٹائم محبتاں ونڈا کے چھک ݙیوݨے جیویں چھکݨ دا حق ہوندے۔ تے تہاکوں اساں ایویں پیارے پیارے اپݨے سرائیکی ولاگ ݙکھیسوں، اپݨے پیارے جے پاک ولیج لائف دی سرائیکی آواز، تہاݙا بھرا سپیشل پرسن سلیم کھوکھے آلا۔ اوکے، تے باقی ہݨ چلدے ہیں اڳاں، ولا تہاکوں کوئی ماحول ٻیا ݙکھینے۔ بیبی اساں گھر چھوڑ ݙتے۔ او ہاں سوری، او سامݨے آلا ساݙا بھرا کسان لڳا کھڑے۔ بارشاں آئیاں نا، بارشاں آوݨ دی وجہ نال انہاں تالاب بھریج ڳئے ہن سامݨے پاݨی نال۔ تے دوبارہ ہݨ ول گڈائی تھیندی پئی ہے سامݨے، گڈائی کر کے تے ولا کوئی کݨک بیج برسین جو چیز وی ہوسی او بیجیسن تے محبتاں ونڈیسن۔ اوکے، تے باقی ہݨ تساں نال رہوݨا، ویڈیو سکپ نہیں کرنی۔ سنگت بھرا تہاݙا ڳلی اچ آ ڳئے، نہ بندہ نہ بندے دی ذات، بھرا تہاݙا خود آپ سپیشل پرسن۔ تے باقی ماشاءاللہ ویو تے ویدر بڑا کمال تھیا ودے، وی آئی پی خوبصورت جیہاں۔ آپاں کافی سائیڈاں توں بھوں بھوں کے تے واپسی آ کھڑے ہیں اپݨے گھر۔ تے باقی ماشاءاللہ اتھے آ ڳئے ہیں، ساݙا بزرگ آندے پئے ہن ڳلی چوں۔ کیا بات ہے، ماشاءاللہ، اللہ انہاں دی زندگی دی خیر کرے، تندرست رہون، فٹ فاٹ رہون۔ تے باقی آپاں اتھاں آ کے پہنچے اپݨے دروازے تے، ولاگ دا کریندے پئے اتھاں اینڈ، کیونکہ ولاگ سارا تھی ڳئے ماشاءاللہ ڈھیسر دا ٻہوں زیادہ۔ تے ہݨ اتھے ولاگ دا آپاں کریسوں ڈی اینڈ۔ تے باقی کوئی ساݙی غلطی کوتاہی ہووے تاں اساں معذرت کریسوں دلوں۔ ہک ساݙا دوست کمنٹ کیتی پئے فیس بک تے، سلیم بھرا ایندے تے بیک گراؤنڈ میوزک وی لایا کرو۔ میں کہ سائیں حاضر، لیکن محنت تھیندی ہے، تکلیف تھیندی ہے، پیسہ ڈالر لڳدن تے will back ground music لڳدے۔ اڄ انشاءاللہ کوشش کریسوں لاوݨ دی، لڳ ڳیا ٹھیک ہے، نہ تاں چلو کوئی ڳالھ نہیں۔ اوکے سنگت، تے باقی لو you to تھی ڳیا۔ پاک ولیج لائف دی سرائیکی آواز کوں لائک، سبسکرائب، فالو، شیئر کریسو۔ فیس بک پیج تے ویڈیو پہنچدی پئی تاں اوکوں وی فالو کریسو۔ باقی ݙیسو اجازتاں، ول ملسوں ہک پیارے جے نویں ولاگ نال، اور کوئی غلطی کوتاہی ہوسی تاں دلوں معذرت کریسو۔ لو you to ہو ڳیا ساݙے سرائیکی وسیب والیاں کوں، اور اللہ حافظ۔